مامۆستا حسێن ئەزە جەم تە دەست پێ بکەم بەریا هەموو شتێکی پیرۆزە و میدالیایە بارزانی برنترین پلەیە جەم پارتی میدالیا بارزانی بتو هاتە بەخشین ژادیە سەرۆک بارزانی بە دەستپێکە دەستخوازن تو بەحسە بەخشینە میدالیە بکە وەرگرتناتە ژێ میدالیێرە چه دوێ دەربارە دەربێژێ هەستێتە وەسفێتە ژێ بەخشینە ژێ دیارە قەدرگرانڕە ناوێ خودێ مەزن و دلۆڤان سلام و ڕێز بۆوە و گوهدارên حاضر ئەم مدالیانê افتخارeke gelek mezin e ji milletê ku ez gelek memnûnim ji Xwedayê xwe ku Xwedaya zêlama sax heta nûka û midaliya barzaniyê nemir bi destê Serokê Kurd û Kurdistanê ku hata milê mivekirin ev eftixareke gelek û gelek mezin e. Belê. باشە ئەمام حسێن دەخوازم هەنێکی بەحسا خۆ بکێ خەباتە خوا دیرۆکە خوا دەماک و تێ تەبلی شۆڕەشان بووی ڕۆ لە کوردن ڕۆژاوایە کوردستانê di şoreşên başûrê Kurdistanê de tu hinekî behsa dîrokê ji me re bikî kerem ka belê ez sala şêstûyeka de Hesên Elî mane te got Hesên Elî Reşîdê tê min nasiyar bi Hesên Sûrî sala şêstûyekê de min îtîhaqa kirî bi şoreşa Eylûla mezin ez gihama ewil wextê ez hatim محمد علي خواجه زاخو من التحاقه كده قام محمد علي خواجه مشهور بو مام موسى جميل هذه قال ماما بشتي زاخو امش زاخو دركتن دي مام موسى جميل ندي دم جاب دور كتن من اوديت يا سوري بشتي انجاز ماما وقتك يا قال لي اكيد قدني ميكائيل بیژیانی از مامل گلوی پنتده چند هیوا و از چومل گل هاشم عزیز میروزی و پشتی میده هنه جماعتی می سوری کو هاتن از ناوی وا بینم که اجازه هبه بله کرم کما مستا حوالین ما دو نفر محمد رشید و محمد حسن زغاتی بون گنده زغاتی دیری که مراد شیخ موسی هبو او جهارية ما سوري بو دنا فرج تربسفي هاتبون خليل بو وبشير شهيد بو بشير صلاة شستو بينجا ده شهيد بو وعبد الله علي خلكي قراصور بو چند هوالي زاروكي عبد القهارة هبون امين عبد القهارة ويسف هبون قلمه بون بلي اول التحاق بون سالا شست و سسیه دا از بحثا و شهیدا بکم که خوین دایی ام شست و سیجنک هاسم نقلی دهو که بون هزا دهو که شر بحثی عول شهیدی که دایی سالا شست و سسیه دا محمد رشید خلکی زغاتی هاتا شهید کرن دست بحثیه و دا سالا شست و پینجا دا بشیر البغروجی هاتا شهید کرن لصالة شيست وشاشا دا عبد الله علي خلكي قندي قراصوري حسوبو او الويدي هاتا شهيد كرم بله مام حسين وكو دي شيست وبينجا عالم قالك هات شيست وبينجا دي كواز بي اقادار كو هاتن براكي منو دي اكيد قدني علي ابراهيم خلكي سويدي بو محمد علي برحمت بي خدي عهدكو عفو كي هادو جهادنا شهيد كرن محمد علي صالة شيست وهشتا دا وعلي ابراهيم اجي شورشا گلان ده هاتا شهید کردن بله اوای می سوری بون و کدی گلک هاتن خلیل هبون خلکه ناوی گنده باش نای نبیرا من او جی ما بو خلیل مدگوته خلیل حسو او جی هاتا شهید کردن حوالی ما بونا یه ما گلک ویجا گلک حوالا التحاق مکریا و ناوی و باش نای بیرام بلال ما ببورن که ناوی گلک نای بیرام وركبت قدام محمد مصطفى او جيل قال ما بيشمرقه بو هوالي ما بو بيشمرقه قال لك هاتني ملي سوري ومدري تشتكي دي بيجم هاجر تي اجازه بده من بله كرمك امام كرمك بحثا خدمتك بكم صالا شست وچارا دا ام 8 نفر اهل سوري هبون نهبون عيسى صواري اجازه دامان بشنا سوري ام دراس بون چون سوري مالا دهام ميرو وجه چیروک از کورد کم ناش دریجا
حاجی دام رحمت به برای محمد ام همی توزیع کردن هنگی قوا معارضه بون نه حزبی بون پلی خوا کوم دکرن زکات خوا و هاریکاری حزبیت کردن لوی داره پشتی ام کوم بون و هاتن از کرد که از دریج ناکم ام کوم بون هاتن ام همی توزیع کردن از هلام ال نکوال مالا خوا از و گوت مالا و الحدود دیا نشنوی دیا لوی ده هلام گوت من هنده درزی و درمان می اینانا او درزی و درمانا مدوی هم بگهین شورشی همه هر که 10 کیلو هگه هم بکارن گل خود بن از محمد ریکم جا کی محمد ابراهیم خو ریکرت پلیسی کو علی اساس که ریک هبه مدور ریکی همزو نزدیکی چای ببن بخیر محمد اوا نش یعنی کاری ما در واسکن حکومت محسا و هنگی جیشا سوری نو گازوری بو وضع کردا خراب و ناوی پیشمرگی عفیون بو محمد گوت نشین رابو 1500 دینار هنگی کرد اویدیه که دا محمد میرو و باب من رحمه المیری حاضر دکابه خودی عفو همی عفو که کرنا شاهد گوت اواف پره هنه من تسلیم حسین کردن ببیش حزبی را 1500 دینار هنگی تیزا خو پیب کریا یعنی اوا کم بدسته خوی نانه یاد بیجم بله تسلیم میکرنا و کتابک جی نویسیا دایا ما هم درباس منو هاتنا و ریک دریجه چروک اما ما تسلیم عیسی کریا دوی شویده بیانه بزاز هات دانه وقتی عفو داید سالا 64 دا عفو هات دان یعنی چه پیک هاتن عبدالسلام و انگید وقتی عبدالسلام دا بود عبدالسلام موافضات چه بون الو بله مام حسین بله کرم او پرم اینان تسلیم عیسی کنی کیفای گله هات منظورا من اویکش تشتکی گله کوچک پشتینگ بو موافضات رابو ریکر نه در فرده در زی و درمان اینگه حزب گله ضعیف بو مام حسین اتخازم مام حسین الفيدريت جمال بحثا رولا بارتي ديمقراطي كردستان يعني كنت شورشي هري سرقة دا بجدار بي سالا 61 بجدار بحثا وكنا براباني كردن دا برخاكا كردستان دا بردوزا كردستان دا شاوا عليكاريا بارچين دنيا كردستان اتكر همو هاريكاري مادي ومعنوي هم امدر ريكرن هم هاريكاري تكر حتى بجلو برگه ما بتشتي ما همو درباز كرن هاريكاريا كا جدي كرن شورش نش حساد كر شورش عراق شورش كردستاني جي جناب بارزانی همی کرد یک شورش حساب یک شورش بود چه کردی ترکا با چه ایرانی با چه عراقی با یعنی یک پارچه ما حساب کرده و یک پارچه حساب کرده بهتر قیمت دانه جاوا و شورش پارتی اما یعنی مادی و معنوی هاری کار بود بله باشا امام حسین ویدیست خازم داوید بسیار آراسته تبکم يعني بسرهاتي كك بيروكا كولو جيروكا خوش د جانا پشمرگاتي دكو ترى درباس بو تجمره وجملو تماشفان عربيجي شروع كولو خوش بيراتا ما تشتغل كل بيراتا پشمرگاتي افهمو صال پشمرگاتي زحمتي بيغوماتيتيا چيا چول يعني تشتغل كولو كنت تخازت بس سريتا دما بيراتا دما بيراتا ناشبو يركوي قربانيات بيرا منو خوش ام هيزا هالگرد بون بله اوا خوش ام هيزا هالگرد بون ملت سوري جگل الگل معبود سالا 680 ام عاید بارگاه بارزانی بون هر خوشک و ملزه دیتی ما بارزانی دیدیت ام هر وقتی پی خوش بون گرو گش بون اوا خوشترین تشت ما افت زانی جناب ادریس بارزانی هات انا مدانو کا تصویر مجید گل و انا ما تصویر پفرد گرتن ام نزدیکی و بوندان و ساندن هبود گل ما مادام تبقره هاي بري ابخشيها تشنجرة رحمتي مال مصطفى بارزاني وادريس بارزاني ديت يعني قوتن اقر نقباو دا شيء وبنيان قوتن بيشاتا قوت بن قوتن نقبا ما ادريس دا شيء بارزاني ما تخورا نديت كو ام هرن ما ديت بلي ويدانو ساندن كو ام بيرا بكن ما تخورن يعني خو نديت كو ام هرن وي اوي دي مزاحمي وقتي بيبن همون يكو دانو ساندن بيرا بلي رحمتي ادريس ديمنا ما دابو جناب سروك ما ديت همی کس قیادی دی مدیتن ام دوغلا رونشتن دانوستان مدگل واد کرد ام چون جد برزانی من نمرجی او دهاتا ناو ما سلام کرد دانوستان مدگل هبدو کریا ادکارم بیش متبلی و دریش بیش جارک یا ذکر چرو که بیشیم یا کو جناب برزانی مدیتی ادکارم بیش بله مام کرم که بیشم سالا 680 از وشتر بیشم جوانی ام ما تدیب کرم خلاص بون ام هادنا قصری
هێزا هەلگورتی هاتە تەشکیلکردن بە ئەمرێ جەنابێ بارزانیê باب ئەم li قەسرê بوون کوڕێک هاتە نێکمە navê wî Feyzo bû حرسê mala Barzanî bû vêca zistana havîna çûna Hacı Umran zistana hatine Dîlman te fêm kir ma ez ê vê çîrokê bêjim hatine Dîlman yani xweşiyeke gelek xweştir ez ê vê ştere bêjim hatine Dîlman çend rojek hat mane li qesrê ewca çûne Dîlman mal jî hatibûne qesrê deyna bûne wêdê Feyzo hat Silêman jî gotê Feyzo te xêr e gotê wellahî mal me înane deynane qesrê û Cenabê Barzanî ji himaya hemî wê piyatê çiyayê re heres jî hemî wê li gel tên heres jî bi hemî pê re ne vê cihekê hindek hebane xîvet hildabane baş bû belê hindek insanê paqij got bila Hesên bê min gotiye çend nefer li gel xwe bibim gotê 10 nefer e ez rabûm hatme nav hevalê xwe hemî bûnê hatinê min gotê birayê me em ê çin emelê kin em ê ji xezmetê kin ê got bilan em çi bikin mam Barzanî nabînin ev kafî me ya min gotê axirê dawa 10 nefer li mikin ez zêdetir ne min rabûm gotê tiştekî me here qebûl kin gotê kerem ke vê cem ez serîh taxibim ji ber wextê te negirim gelek بله كلام كان انا مام راح تاخذ كلام كان bêhna fara be başa ewa got rabû min qur'a kêşî kir navê hemiya min nivîsî xizet kîskekî de û 10 nefer min jê derê xistin ew 10 neferê ku min jê derê xistî heç ku her yekê bî êmek gihayî we çimkî wê çin Barzanî nemir bînin me înana xîvet vedane bû ber esrê Cenabê Barzanî hate xwarê hat çolmêş kir û hat ben me reborî silam kire me Xwedê qewetîl me da em jî berû pêş û me dît em êdî ne berû me hat me silam kirê hevalekî me xwe tewand çûdestî wî gelek êciz bû gotê kurê min ji ebdekê Xwedê me wekû hemiya hîviya vê ebûdetê terk bikin besa ez ji ebdekê Xwedê me jaredî ancak ji Xwedê re xwe biçemînin xwe ji me re neçemînin wî jî gotê qurban hîviya te êciz nebê Xwedê min qur'a kêşiya kirî heta min ev şexsê ha înane vê de hatine vê de ku Cenabê te feqet bibînî vê jî aşiqê dît natene ji me re ştexilî te fêm kir dengê min tê te بله مام كلام كان بردام ji me re ştexilî behsa şoreşê kir û behsa kurdîniyê kir û behsa dinyayê kir û got بس كوني هوالك ما برسيارجك القربان با بحثا حكومتك رو ابي هاريكاريا حكومتك نو ابي شريمت كنو قلت قربان با صبينا هجر كرديني تشي بي ابي الخوري ابي شريمت كن وي تشابي قلت هونت كن بوا وجازي بيجم تشما هونت كن بوا قانونا دنيانا مدانا نام تشن لغوب كن تفهم كن نما دينا نام تشن لغوب كن وجا اوی خواندوان بن زاروکه کردن اوی بنا خواندوان بنا حاکم بنا قیمقام بنا مهندس بنا دکتور تفهم کرد امی زاروکه ممنون نخواندوانی اما ابو ما هيا حکم هر نصر بی دلی که بجولا کره فلان شهیدان کره فلان پیشمرگی قیمت کی بدنما و کدی چه تشبو منین اویا و دوباره عینن گفت گفت قانون دنیای نمدان نه امشن لغوب کن ده هو بی دنیا هویا و جا خوشترین روز بو کو او روز مدیدی تفهم كيف ما مخوا باشا مامو از بهبي ما بتاكي بسروبرجي من ازاخفتنا بتاك عجاز نخوش من عمليات كليه فقط مامو جارك دي بيروز بايل تتكم بهبيا صحتك وتندرستيك باش عملت دريش بيل سر باشي وتندرستيا باش سپاس جبوي مام حسين علي الرشيد كوب حسين سوري تناسكن بيشمرگي ديرين يا روجاباي كردستاني كو ده کنگره 14 پارتیا دموکراتا کوردستانی دا میدالیا بارزانی مزنترین پلا انگو دیاری الجم پارتی اوا جعلی سروک بارزانی خوا به هاتیا بخشین سپاس کتم ربی ماموستا